السلام علیکم جی، تمام تکنے سننے آلے، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو جی۔ بالکل اس وقت موجود ہاں اساں، تقریباً 8:30، 9 نا ٹائم ہوئی گیا۔ ساڑے نال موجود ہن کیمرہ مین صاحب، جنہاں کیمرے جڑے نے ساڑے پورے ایسر وچ نصب کیتے ہن، چوہدری برکت صاحب ہن۔ تے ساڑی جانی پہچانی اس ایسر نی جڑی شخصیت ہے، چوہدری فرید صاحب، اساں انہاں نی دل نال اتھاہ گہرائیاں نال شکریہ ادا کرنے آں۔ ساڑے ایسرے کی پہلے سمارٹ ایسر بنایا نے، اس تو بعد جڑا جڑا انہاں وعدہ کیتا، او پورا کیتا نے۔ اس وقت کیمرے آلی ٹیم وی موجود ہے، انہاں نال گل بات کرنے آں۔ چوہدری برکت صاحب نال گل بات کرنے آں وی کیمرے کتنے لگے نے اور کیا کوئی رزلٹ انہاں نا ساڑے نال رہیا۔ السلام علیکم بھائی جان۔ جی، وعلیکم السلام بھائی جان۔ سر، کیا حال ہے، خیریت ہے؟ جی، الحمدللہ۔ سب تو پہلے اپنا پیارا جا ناں دسی اوڑو۔ جی، عامر حبیب ناں ہے جی ماڑا۔ جی۔ تے ماسٹر ٹریڈرز نے ناں نال اساں نی جڑی فرم ہے، اساں کم کرنے آں۔ ٹھیک۔ تے سمارٹ ایسر نا پروجیکٹ جڑا سی، فرید صاحب اساں کی دتا سی۔ ٹھیک۔ ایک ٹاسک دتا۔ کیمرے اساں نصب کری چھوڑے۔ ٹھیک۔ تھوڑی دیر تک انہاں نے کنیکشن فائنل ٹچ دئی گئے۔ ٹھیک۔ تے کیمرے آن لائن ہوئی جاسن۔ تے تساں نی پوری ٹیم آئی ہوئی ہے؟ جی، ماڑی پوری ٹیم آئی ہے جی۔ میں تساں نی ملاقات کرانا ٹیم نال۔ چلو۔ اور جڑا دیہاڑی او کم کرنے دے، او وی تصویری جھلکیاں تساں کی شیئر کرساں۔ بالکل، اساں جڑا نا او ویڈیو جڑا تھوڑے تھوڑے دساں۔ جی چیئرمین جی، کیا حال ہے، خیریت ہے؟ اللہ نا شکر جی۔ چوہدری فرید صاحب نے جڑا اپنا وعدہ کیتا سی، او انشاءاللہ پورا ہوئی گیا نی؟ جناب، انہاں نا بہت بہت شکریہ ہے، جڑا انہاں وعدہ کیتا سی۔ اج ماشاءاللہ ست کیمرے پورے ایسر بازار چ لائی اوڑے نے۔ ٹھیک۔ تے جڑے دوست تکنے سننے نے، سارے اساں سلام دینے آں۔ ٹھیک۔ تے اساں اپنی پوری ٹیم نی طرفوں شکریہ بھی ادا کرنے آں۔ تے چلو جی، جلے آں فیر۔ اس نے وچ میں ایک چیز ہور اضافہ کرساں جی۔ جی، جی۔ جڑا تساں نا ایک اتھے سینٹر وچ، بازار نے سینٹر وچ کیمرہ لگا ہے نا جی۔ جی، بالکل۔ او اس تو پہلے پورے پاکستان وچ اس نے نال نے دو کیمرے حالے تک لگے نے۔ ٹھیک۔ اے تیسرا کیمرہ اساں اتھے ماؤنٹ کیتا ہے۔ ٹھیک۔ پینورامیک کیمرہ اس کی آخنے آں، اور اے 6 میگا پکسل 25x زوم نال ہے۔ ٹھیک۔ اے تساں نا اور 24 آورز کلرفل آؤٹ پٹ دیسی ہے۔ ٹھیک۔ اے جس جگہ تے لگے ہے، اتھوں اگر جتھے اساں ہن کھلوتے ہیں، اتھوں اگر زوم کرساں نا تے ماڑی شکل وی او بالکل کلیئر دسی۔ ٹھیک۔ اور بازاراں نے مڈ وچ لگے آ۔ دوسری سائیڈ پھیری کے اگر زوم کرساں تے اتھے وی کلیئر دسی۔ ٹھیک۔ اور اس تو علاوہ جڑے دو کیمرے اساں، ترے کیمرے لائے نے اپر مسجد نا جڑی ہے، اس نے وچ ایک کیمرے جڑے دو لگے نے، سٹل والے کیمرے۔ جی، ایک 360 ہے، دو سٹل والے کیمرے جڑے نے، انہاں کی اساں پولر ڈے ٹیکنالوجی آخنے آں، لیٹسٹ، جس طرح دیہاڑ ہے، اس طرح ہی رات دسنے نو کیمرے۔ ٹھیک، نائٹ ویژن وچ وی ہے۔ جی، نائٹ ویژن ہونا، جس طرح دیہاڑی ویژن ہونا ہے، اس طرح نائٹ ویژن وی دیسی۔ ہاں، بالکل، اوہے جانا رزلٹ راتی وی دیسی۔ ٹھیک۔ اور اتھے جڑا کیمرے دو لگے، انہاں چوں ایک کیمرہ تساں PTZ ہے، زوم کرنے والا ہے، ٹھیک۔ اور دوسرا کیمرہ جڑا سٹل والا لایا، پرلے پاسے کری گیا، او وی پولر ڈے لایا ہوا ہے کہ جڑا 24 گھنٹے تساں نے کلرفل آؤٹ پٹ دیسی۔ ٹھیک ہے۔ جڑی لیٹسٹ ٹیکنالوجی ہے، AI بیسڈ، او کیمرے اور او سیٹ اپ جڑا ہے، فرید صاحب آکھیا سی سب تو بیسٹ لائی کے دیو، ٹھیک۔ اور اساں سب تو بیسٹ پروجیکٹ کیتا ہے جی۔ چلو جی، بہت شکریہ جی، چوہدری فرید صاحب ہوراں نا وی تے چوہدری برکت صاحب اور تساں نی پوری ٹیم نا جڑی تقریباً رات گئے تک، صبح تو گھنی تے ہن تک انہاں کیمرے نصب۔ کتنی ایک جگہ اس نی دیر پا اس نی کوالٹی کیسی ہے؟ جی، اے جڑی کیبل اساں استعمال کیتی ہے نا، اس نا لائٹ ٹیک کمپنی ہے جس کی کیبل ہے، فائبر آپٹک ہے۔ ٹھیک ہے۔ اس نے اندر سٹیل وائر بھی چلنی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اور اس کیبل نے اندر سکس تاراں جڑیاں موو کرن لگیاں ہوئیاں، سکس کور اس کے آخنے ہیں۔ ٹھیک۔ اس نی باقی زندگی دا تے کوئی نہیں بھروسہ ہونا، لیکن اس نی لائف ٹائم وارنٹی ہونی ہے اس کیبل نی۔ نہ اس وچ پانی جانا ہے، نہ یہ جناب عالی سوکھے ہتھے کٹن ہونی ہے۔ تے اور دوآ اے ہے وی جڑے اج کل تکیا ہوسی تساں وی بڑے بڑے ٹرالے والا ٹرک گزرنے نے، اس نے نال اے تھوڑی بہت چھک برداشت کری سکنی؟ سر جی، چھک والے معاملات ہی نہیں کیتے۔ اساں کوشش یہ کیتی ہے کہ اتنے اچے رہون، باہروں باہر، یعنی کہ کیبل کے کسے جگہ تے اس نے کی کوئی کسے قسم دی چھک نہ۔ سب تو بڑی پریشانی ساڑے ایسا نہیں ہے۔ ہاں جی۔ بالکل۔ اساں نی پوری کوشش یہی سی کہ جڑا اساں کم کراں، اچھا۔ وہ ایسا کم ہویا کہ ایسر والے یاد کرن، یار اساں کی بندیاں پروجیکٹ کری کے دتا سی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے باقی ہور چیزاں نے حوالے نال تساں کی انٹروڈکشن۔ اساں نے تھوڑا جہا گائیڈ کری چھوڑو۔ جی۔ تے اے کیمرے تکو جی کتنے کتنے بڑے۔ اچھا، اے سب تو پہلے کس نا ڈبہ چایا سا؟ اے جی، اے NVR ہے۔ ٹھیک ہے۔ اے NVR جڑا ہے نا جی، اے اس کے ساتھ بتی وی، 20 چینل، اس نے نال 20 کیمرے لگی سکنے ہیں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اے لیٹسٹ AI بیسڈ ہے۔ ٹھیک ہے۔ اچھا، جڑی پروڈکٹ اساں یوز کیتیاں، انہاں ساریاں دیاں 2 سال نی ریپلیسمنٹ وارنٹی ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اچھا، اس برانڈ، اے جڑا کیمرے، اے جڑا ڈیوائس لائی ہے اساں، اس نے دو ہارڈ ڈسکاں لگی سکنیاں ریکارڈ واسطے، اگر اساں زیادہ ریکارڈ رکھنا چاہاں۔ ٹھیک۔ پھر اس نے وی سمارٹ ڈیٹیکشن نا آپشن ہے۔ ٹھیک۔ کہ فوٹواں بنائی کے نا، اے فرض کرو کہ ماڑی فوٹو اس بنائی گئی ہے اور اساں سرچ کرنے ہو، خالی ماڑی فوٹو سرچ کرنا چاہنے ہو، تے ایک کلک کرسو تے تساں کی جتنی دفعہ میں اس ایریا چ گزریا ہوساں، جس جگہ گزریا ہوساں، اس جگہ فوٹو دے۔ ٹھیک۔ تساں کی ساریاں ویڈیو نہیں تکنیاں پین۔ صحیح۔ اس کی ایک کوالٹی ہے۔ صحیح۔ اے خالی انسان واسطے نہیں ہے، کوئی گڈی گزرنی ہے، گڈی کی ٹریک کری گئے، اس نے واسطے بھی سیم آپشن ہے۔ صحیح۔ کہ گڈی جتنی واری وہ گزری ہوسی، اتنی واری اس نے کلپ دے گی اس نے گڈی۔ ٹھیک۔ اے NVR نی لیٹسٹ ٹیکنالوجی جیڑی ہے، اے اس نا AI بیسڈ ہے۔ صحیح۔ فیر اے کیمرہ ہے، اس نا 25x زوم ہے جی۔ ٹھیک۔ ٹھیک ہے، 2 میگا پکسل وچ ہے، اے 25x زوم ہے، کیونکہ اتھوں فاصلہ تھوڑا گھٹ سی۔ ٹھیک۔ اس وجہ سے اتھے اساں 2 میگا پکسل 25x زوم والا لایا ہے۔ ٹھیک۔ اے اتھوں تساں نا بگور والا رستہ جیڑا ہے، اتھے تک ایزیلی زوم کرسی ہے۔ صحیح۔ اس نے نال اک کیمرہ لایا ہے جیڑا 8 میگا پکسل ہے۔ ٹھیک۔ جیڑا پارلی سائیڈ تک کری لایا اساں۔ ٹھیک۔ جیڑیاں گڈیاں جانیاں یا اس سائیڈ توں اچھنیاں یا چکسواری دا نوں، انہاں کی کور کرنے واسطے۔ صحیح۔ ٹھیک ہے۔ اس تو بعد اے کیمرہ جیڑا ہے، اے اساں ماؤنٹ کیتا ہوا ہے اپرلی مسجد ہے۔ ٹھیک ہے۔ اے 4 میگا پکسل 25x زوم ہے۔ اے اتھوں مسجد تو گھنی کے تے درمیان وچ تساں او چوک ہے جیڑا جی بالکل، جتھوں تھوڑا جہا موڑ جہا ہے۔ جی، موڑ جہا ہے، اتھے تک ہی کوریج دینا ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اور زوم کرنے وچ تساں تکیا ہوسی کہ اے پکسلز پھاڑنا وی نہیں۔ بالکل۔ 25x زوم ہے اس نا۔ ہاں۔ صرف اے ہونا میں کہ جسلے زوم کرنے آں اساں کی تھوڑی لینس کی ریسٹ دینی پینی ہے کہ لینس جیڑا ایڈجسٹ ہونا ہے اپنی اس نی بالکل ہی سارے۔ ٹھیک ہے۔ ہر کیمرے نی یہ کم ہونا۔ اچھا، فیر جی ہے۔ اچھا۔ اس کی اساں پینورامیک کیمرہ آخنے آں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اس نے وچ اک مین کیمرہ ہے جیڑا کہ 6 میگا پکسل ہے، نال اس نے اپر دو کیمرے لگے ہیں پینورامیک ویو واسطے، 4، 4 میگا پکسل نے۔ ٹھیک۔ ٹوٹل اس کی اساں 14 میگا پکسل کاؤنٹ کرنے آں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے کیمرہ جی، اے ڈبہ بڑا بھارا جہا ہے۔ اچھا۔ تے کیمرہ اٹ سیلف جیڑا ہے کوئی تقریباً ماڑے خیال ہے کوئی 20 کلو نا ہے سی۔ اچھا۔ اے جناب عالی اس نی ساری ڈیٹیل دتی ہے کیمرے نی۔ صحیح۔ اے اگے وی میں دسیا تساں کی کہ اس تو پہلے پاکستان وچ جس نے نال دو کیمرے لگے ہیں، اے تیسرا کیمرہ اساں اتھے لانے ہیں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اور کوالٹی وائز آؤٹ کلاس ہے، اس نا رزلٹ تساں چیک کراساں، اے ڈے وی تساں کلرفل دیسی، نائٹ وی کلرفل دیسی۔ ٹھیک۔ ٹھیک ہے جی۔ اے ساڑا سسٹم جیڑا اساں لایا ہے، ٹھیک۔ باقی تفصیلات جیڑیاں نے مزید جیڑیاں تساں کی اگر ضرورت ہوسی تے تساں کی دئی دیساں۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ جی بالکل تکی سکنے آں، پوری ٹیم انہاں نی موجود ہے جیڑی صبح تو گھنی تے رات گئے تک جیڑا کم کری رہے سن۔ اے انہاں نا سامان ہے سارا، اور تساں کی ہن کیمرے نا رزلٹ وی دسنے آں۔ اے چیک کرو، اے رات نا رزلٹ ہے، مسجد نا کیمرہ ہے، اے روڈ نا کیمرہ ہے۔ جی۔ جی بالکل، اے ظاہر ہے بھائی، اے تکو چیک کرو تساں، ہن گڈی ہے جی بالکل کلیئر ہے۔ اے کتنے جیڑا نا میٹر وچ کھلتی ہوسی تقریباً؟ بھائی جان، تساں تکو کہ کتھے گڈی کھلتی ہے، تساں کی اندازہ ہوسی۔ ہاں، اے ہن رات نا رزلٹ ہے تے دن نا تے فیر جیڑا معلوم شیشے آر ہوسی نا۔ جی، ہن کیونکہ لائٹاں اگوں پینیاں نا جی، تے تھوڑے او ریفلیکٹ کرنیاں نا لائٹاں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ تے اے جیڑے، اے اس کی اساں PTZ کیمرہ آخنے آں۔ ٹھیک۔ اچھا، اے دسو وی ہن بقایا جیڑا نا کتنا ایک کم رہی گیا جیڑا مکی جاسی؟ بھائی جان، کیمرے جیڑے نا اساں نے لگے ہن۔ ٹھیک۔ ٹیم نے دوسرے بندے وی آ گئے نے تکو۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ فنشنگ ٹچ انہاں دینا میں۔ اچھا۔ انہاں نے انتظار سی اساں کی، بس اے آئی گئے تے ہن فائنل کنیکشن باہر جلنے آں کھمبے تے اتھے کرنے آں۔ تے تساں کی جناب نال نال لائیو دسنے جانے آں۔ چلو صحیح ہے جی، اے تکو جی، اے ایسر نے جیڑا بالکل بازار نا جیڑا نا نائٹ نا وی دینا پیا۔ ہاں، ایسر بازار مکمل جانا نے تساں کی، اے او روڈ جتھے جیاں جانا تقریباً او اگلی روڈ ہے جیاں جانا، پر اک اتھے جیاں ہو کے کرسی، اک چوک جیاں کور کرسی، ادھروں جانا نا او بڑی جامع مسجد والا کور کرسی ہے۔ ادھروں دوسرا جیڑا لگا نا، اے سینٹر وچ اتھے کیمرہ لگے سونا اس جگہ۔ ٹھیک۔ ٹھیک ہے، اتھوں کیمرہ سونا کور کرسی۔ صحیح۔ اس ایریے کی۔ اے ہن تکو نا زوم، زوم نی ویڈیو بناؤ۔ اے واپس کرنے آں۔ ٹھیک ہے۔ اس کے ساتھ ہن اتھوں زوم کرنے آں۔ ہن اساں تے دسو کہ بہت بڑا ڈسٹینس ہے۔ تھوڑا جہا ٹائم اس طرح لگنا کہ نیٹ نی سپیڈ نہیں بند ہونی۔ کچھ ہن تک تساں او بڑا ایک پکوڑیاں نی دکان ہے نا، تساں نے واجد صاحب نے گھر تک بھی رستہ لینا میں۔ ٹھیک، بالکل، اتھے تک نہیں، بالکل جی۔ کیپچر کیتا ہے، وہ سمارٹ ہے، اس طرح سنا۔ بالکل، اتھوں نیچے گلی جانی ہے جی۔ ٹھیک ہے، وہ تساں کی نظر اچھنا ہوتا ہے۔ ہاں، مڈل وچ ہے جی ادھر۔ ٹھیک ہے، اے معاملات انہاں کیمریاں نے۔ تے اے ترے کیمرے اس قسم دے لگے نے۔ ایک تے جیڑا دوسرا لگا ہے نا سینٹر وچ، او ہن آن ہونا ہے، تو اس نا تساں کی رزلٹ دسنے آں، او تے کلرفل رزلٹ دیسی نائٹ۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ او تساں کی میں اگے دسیا کہ اس طرح نا پاکستان وچ اس پہلے دو کیمرے لگے تے تیسرا کیمرہ اتھا اساں نے لایا ہوا۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اور بہت آؤٹ کلاس کوالٹی او کیمرہ ہے۔ چلو جی، اللہ خیر کرے۔ جی، اج نی چھوٹی جی ویڈیو جیڑی چوہدری فرید صاحب ہوراں سمارٹ ایسر کی جیڑا نا کیمریاں نا ایک وعدہ کیتا سی، اور سب تو ہائی کلاس نے جیڑے ڈیجیٹل کیمرے نے، او اتھے نصب ہوئی گئے۔ پوری ٹیم جیڑی ہے اتھ موجود ہے، صبح نی لگی سی، تو او تساں کی جیڑا نا چھوٹے چھوٹے کلپاں وچ دسیاں وی سارا کم ہویا ہوا ہے۔ تے ایک واری فر جیڑا نا اساں چوہدری فرید صاحب ہوراں نا دل نیاں اتھاہ گہرائیاں نال شکریہ ادا کرنے آں۔ اور چوہدری برکت صاحب ہوراں نا اور جیڑی پوری ٹیم آئی ہے، انہاں نا وی شکریہ ادا کرنے آں جی۔ خدا حافظ۔